السلام علیکم دوستو، امید کرینداں ٹھیک ہوسو۔ تاں میرا ناں محمد زاہد ہے، تساں ݙیکھدے ہو میرا یوٹیوب چینل جام زاہد آفیشل۔ تاں جیڑھے دوست نویں چینل کوں ضرور سبسکرائب کریسن۔ ول اڄ کریندے پیسے مزیدار ویڈیو شروع۔ تاں ویدر چیک کرو، کمال ویدر ہے، دھند ہی دھند ہے، ہر پاسے دھند ہے۔ تاں اساں کہیں پاسے روانہ ہیں۔ کہیں تے کیڑھی؟ کݙے ڄلدے پیسے آپاں؟ اوئے ہوئے ہوئے، ناصر دی شادی تے۔ ناصر دی شادی تے؟ ہاں، ناصر دی بابا شادی کوٹ ݙتے سی۔ اچھا۔ چل، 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 ڄل، ڄل۔ اتنی زیادہ سردی اچ دعوت علی میں چولستان اچ اساں اتھے ہی ویندے پیسے۔ تاں بڑا ہی کمال دا سین تھیوݨ والا ہے۔ ویڈیو مکر ویسے ہک ہائی ایس، تاں اساں ویندے پیسے اُݙے ہی۔ او اتنی ٹھنڈ ہے نا، بہت زیادہ ٹھنڈ ہے، دھند ہی دھند ہے ہر سامݨے۔ جیڑھا نا ہائی ایس آئی کھڑی ہے، ساݙی انتظار شکیل بھائی تے تنویر بھائی۔ او کالا کر کر تے ذلیل کیتی پئن، یقین کرو۔ جیڑھا نا پیدل ویندے پیسے، چاچو میرے ہوݨی میرے وی کرین وغیرہ لڳی کھڑی ہے تے برتھی پوندی پئی روڈ تے۔ الحمدللہ ویور، اساں پہنچ آئے سے چولستان تے۔ چولستان دا تہاکوں ماحول وی ݙکھینے سے اور میرے دوست، بہت زیادہ پیارے دوست تنویر بھائی، شکیل بھائی، رمضان بھائی سارے پہنچ آئے۔ تاں اساں ہݨ جیڑھا نا ݙو ترے ویڈیو شوٹ کرنے، ویڈیو شوٹ کر تے ول تہاکوں ملدے سے۔ بھائی جیڑھا نا ٹک ٹاک ویڈیو بݨیندے پن۔ آؤ۔ جمپ دی دوڑ ہی۔ اوہ، بہت وݙا جمپ مارے سے، خبیب بھائی اودے کھڑ رہ ڳئے۔ اچھا۔ دھپ نکلدی ہے، ماشاءاللہ۔ دیکھاں، شیکھاں سی پکڑیا میں سائیں۔ اچھا۔ ہاں، انشاءاللہ اساں بس کتنے بجے پروگرام سٹارٹ؟ پروگرام سی ٹھیک 12، 12:30 بجے پروگرام ہے۔ اچھا۔ تے آپاں انشاءاللہ بس دیگاں تیار تھی ڳئے، ہݨ آپاں روٹی شوٹی کھوینے آئے۔ تے مہمان اپݨے سارے آ ڳئے۔ تھوڑے بہتے کوئی آوݨ والے ہن تاں او وی آندے پئن۔ اچھا۔ تے برات انشاءاللہ 5 بجے آسی۔ 5 بجے نہ، صحیح صحیح ݙسا۔ 5 بجے آسی، کوئی 7 بجے۔ 5 بجے آسی تے 8 بجے برات واپسی۔ جی ہاں۔ نا، دعوت ولیمے تے ایسے تے اے سارے جیڑھے لوڈو لاوݨ پئے ڳئے۔ شکیل بھائی، میرے کوں لڳدا ہے ہر دے۔ توں ہردا بھائی، توں۔ کون؟ میں جتیا ٻیٹھا۔ اے ٹائم لوڈو دی صورتحال ݙیکھو۔ ہاں، تنویر بھائی دی۔ بندہ روندے، تنویر جتیا ٻیٹھے ایں وقت، کیونکہ فل فارم وچ ہے۔ ہروایا میرے کو تے جیڑھا ہی نہیں منا ہردا۔ یار، میں تے ݙاڈھی ڳالھ ہے جی۔ ایں چل تے ایں چل۔ تیری ساری بے وقوفی تیری۔ دعوت ولیمہ کیویں گزریا؟ الحمدللہ سی، بڑا سوہݨا گزریا، دعوت ولیمہ ختم تھی ڳئے۔ تے ہݨ تھوڑی دیر توں بعد برات روانہ تھی آئی ہے۔ ہیڈراز کاں پڄی ہوئی میں کال۔ ہیڈراز کاں تقریباً پڄݨ والی ہے۔ پتہ نہیں مزید گھنٹے تائیں یار برات آوے سی۔ اچھا۔ تے ول انشاءاللہ۔ کانواں دا رش اڄ نظر آندا پیا۔ کھاوݨی ہے سائیں۔ ہاں۔ ہاں، بس اے سسٹم ہے۔ چلو، مہربانی سائیں۔ شکریہ۔ الحمدللہ ویور، ہݨ اساں جیڑھا نا گھر دو۔ ہائی ایساں وغیرہ تیار تھی ڳئے، برات وغیرہ اتھاں آ چکی ہے۔ ہݨ اے براتی ہن۔ جی، جی، الحمدللہ۔ گھوٹ نوافل ادا کریندے پن۔ اچھا۔ اور اوندے بعد جیڑھا نا اے سامݨے اتھاں جیڑھا نا نکاح وغیرہ تھی پوسی نا؟ مسجد دے نکاح پوسی۔ اچھا۔ چلو، چلو، پیچھے چلو۔ میں پتا فلش کہیں نہیں ٻلدا پیا نا؟ ٻلدا پیا، میں پتہ نہیں کیا رول ہے۔ ادھر بتی کر تھوڑا۔